ذرا سوچ سمجھ دے چل جندڑی، ہݨ موت آیو اڄ کل جندڑی۔ ذرا سوچ سمجھ دے چل جندڑی، ہݨ موت آیو اڄ کل جندڑی۔ تیں مفتی عمری گزار ݙتی، کم رب دا محاذی وسار ݙتی۔ شیطان تیݙی مت مار ݙتی، شیطان تیݙی مت مار ݙتی۔ ہݨ بچݨ دی کر اٹکل جندڑی، ذرا سوچ سمجھ دے چل جندڑی۔ ہݨ موت آیو اڄ کل جندڑی، ہݨ موت آیو اڄ کل جندڑی۔ اڳوں قبری سختی اندھاری اے، ٻیا بار حشر دا بھاری اے۔ اڳوں قبری سختی اندھاری اے، ٻیا بار حشر دا بھاری اے۔ بن عملاں محض خواری اے، بن عملاں محض خواری اے۔ نہ بݨ دوزخ دا ٻل جندڑی، ذرا سوچ سمجھ دے چل جندڑی۔ ہݨ موت آیو اڄ کل جندڑی، ہݨ موت آیو اڄ کل جندڑی۔ اے بھئی آکڑ ساری نکل ویسی، جݙاں موت دی وٹھ وچ ویسیں۔ خویش قبیلے کم نہ آسن، ول کیکوں سݙ پکریسیں۔ عذاب قبر دا ہوسن سخت فرض تے، ول کلڑی قبر نبھیسیں۔ نصیحت شاکر فقیر دی کوں وچ قبر دے یاد کریسیں۔ ذرا سوچ سمجھ دے چل جندڑی، ہݨ موت آیو اڄ کل جندڑی، ہݨ موت آیو اڄ کل جندڑی۔ ایہ جوبن مول نہ راہسن ڑی، ہݙ ماس مکوڑے کھاسن ڑی۔ ایہ جوبن مول نہ راہسن ڑی، ہݙ ماس مکوڑے کھاسن ڑی۔ ول خبر لہݨ نہ آسن ڑی، ول خبر لہݨ نہ آسن ڑی۔ ویسی لاش مٹی وچ ڳل جندڑی، ویسی لاش مٹی وچ ڳل جندڑی۔ ذرا سوچ سمجھ دے چل جندڑی، ہݨ موت آیو اڄ کل جندڑی۔ اے موت جنہاں دے پیش تھئی، کھڑ عجب جدائیاں ݙیندی۔ رل ہسدیاں وسدیاں سڄݨاں نوں چا پل وچ ہے نکھڑیندی۔ جیڑھا ہک لحظہ نہ وسدے ہاسے، لا ازل دے جندرے ݙیندی۔ عنصر عمل پلیتا بخت سولے، نہ تاں قبر نی جان چھڑیندی۔ ذرا سوچ سمجھ دے چل جندڑی، ہݨ موت آیو اڄ کل جندڑی۔ اتھاں کھڑ کھڑ نانگی سیاہ ہوسی، ول بھڄݨ دا نہ اتھ راہ ہوسی۔ روحاں دا، آکھو سبحان اللہ۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ بڑے جلیل القدر صحابی ہن۔ نبی سئیں دا تریجھا خلیفہ حضرت عثمان، جیکوں نبی سئیں دنیا دے اتے ٹکٹ ݙتی جنت دی۔ فرمایا، نبی سئیں فرمایا، عثمان توں جنتی ہے۔ تو حضرت عثمان غنی قبرستان کنوں گزرن ہا، ٻہوں روندے ہن۔ اتنی روندے ہن کہ کہیں پچھا، عثمان، تیکوں تاں نبی سئیں دنیا دے ٹکٹ عطا فرمائے جنت دا، توں تاں جنتی ہیں، روندا کیوں ہیں؟ قبرستان، قبر کوں ݙیکھ تے۔ فرمایا، پہلی منزل قبر دی ہے، اتھاؤں چھٹکارا تاں اڳے وی جنت۔ تو روندے ہن۔ قبرستان، قبر کوئی مٹی دا ڈھیر نہ سمجھو، قبر دے اندر عذاب وی تھیندے، جزا وی ہے، سزا وی ہے۔ نبی سئیں فرمایا، جیڑھا اچھے عمل کر تے آندے، اوندے واسطے اساں قبر دے اندر جنت دی موری کھول ݙیندے ہیں۔ تے جیڑھا بدعمل ہے، اونکوں قبر گھیر گھندی ہے۔ تو اللہ تعالیٰ سارے کوں محفوظ فرماوے قبر دے عذاب کنوں۔ ذرا سوچ سمجھ تے چل جندڑی، ہݨ موت آیو اڄ کل جندڑی، ہݨ موت آیو اڄ کل جندڑی۔ سٹ تاج خزانے شاہی کوں، ہی آکڑ بے پرواہی کوں، ڄل ڳول توں مٹھے مدنی کوں، ڄل ڳول توں مٹھے محمد کوں، ول مشکل تھیسی حل جندڑی۔ ذرا سوچ سمجھ تے چل جندڑی، ہݨ موت آیو اڄ کل جندڑی۔ اے موت دے حوالے نال اشعار پڑھن۔ اللہ تعالیٰ سارے کوں موت دی پہلے تیاری کرݨ دی توفیق عطا فرماوے۔